الجو حلو مرة ما شاء الله تبارك الله. كوي بقى باتلاس قال ندل إيدان في هنا مكان هنا قهوة بنة نشرب بنة. لا مو هنا. أنا أعرف مكان يا أخي أنت ما تعرفين؟ نشوفه اوكي ما أعرف. ما تعرفين؟ أنا أعرف هنا تحت هنا شوف. قفلوا؟ أيوة. ليش؟ ولا أنت مش قادر تعرف. قفل أيوة. ليش في قفل؟ مكان أخضر كده؟ أيوة شجر. أنا كله أجي أديس أجي أنت ما أعرف ما تلفون من عندي أجي هنا لحالي أشرب بنا أروح. السلام عليكم. وعليكم السلام. كيف يمطلم؟ كيف الحال؟ كويس؟ عندما تعرفوا يا بنت هذا يمكن تسمي الريستورانت. واشنطن بدري. الساعة الحين 12. ما شاء الله تبارك الله. ما شاء الله تبارك الله ما شاء الله. قلت لها تسوي بنة في البيت. لا متقاوى هنا الحين تمشي. مشيكم شوية. ما بروح. مشينا بالتاكسي إيه؟ يا حبيبي ما ينفع كده. نروح بيت بعدين نطلب تاكسي هذا ايش اسمه اللي يمشي بالكيلومتر. طيب. احسن. خلاص. بس يقول لك ما في، كلمتي قال لك ما في صح؟ لا عشان ما في يعني كله مشغول. ሜሴጅ ያደረገልኝ ጻት ሁሉ ጊዜ እየመጣሁ 3-4 ሺህ አስገዛለሁ በአጣራቅምና አንድ ላይ ትሰጠኛለህ አልኩት። አንድ ሁለቴ ነፋኝ። ከዛ በኋላ ይዤ ልመጣለሁ የሚል ጫልቅም ነው ብዬ 3 ሺህ ብር ነው ሚስማር ይዤና 3 ሺህ ብር ሚስማር ገዝቼ ከዛ መጥቼለታለሁ። الحين خويتك تعال. موبايل بيت زين نبره. አይ ወደ መድኃኒዓለም እዚያው እንድ ايش تبغين؟ እዚያማ ኦሮሚያ ታወር ላይ አለ። እንትና ብራን ያደሬ አረ እንትን ኦሮሚያ ታወር አሁን ከተገናኘንበት ከፍ ብሎ ወደዚህ አለ ዘጋ ሞባይል ቤት። አረኛ በቃችን እንወጣለን ችግር የለም። ቅርብ እኮ ነው መድኃኒዓለም። ቅርብ ነው መድኃኒዓለም። አረ ችግር የለም። እዛው ጋር ነው የምትቆመው? እኔ ያው ኦኬ ደውላለሁ። እሱ ስልኩን ሰጥኝና ምንም ችግር የለም። አይ ምንም መኪና ያስፈልግም። እዚያው አሁን ከተገናኘንበት አካባቢ ካላችሁ እናንተ እዚያው ሞባይል ቤት አለ። እኔ ያሳያችኋለሁ። ምድር ላይ ሞባይል ብቻ ነው